نام اسلم تگرانی، کلگ وکائی تگران یک جاگہ یک محمود ودی بیتگ، پمی ہاترا من وتی نام اسلم تگرانی کتا۔ چونا یک چیزے بہ بی، یک لبزانکے بہ بی، آئی کسیں بندات و تو یک گوگو گوشت کت کنے۔ اے سئے جستاں تو یک پارگی کتاں، زیک گوستا، آ گوستا شتا۔ مرچی کہ استیں بلوچی لبزانک 1950 بگر داں 2019 بیا، اے میان ءَ 1300 کتاب نبشتہ کنگ بیتا کہ ردانک ءَ بگر داں شاعری ءَ درا۔ منی خیال ءَ یک چونیں یک لبزانکے بی، آئی واسطہ اے کم باں، بلے پدا ہم شمبو گہیں۔ او مئے ورنا کہ اے رنگا تئی وڑا یا کہ ایدگہ سنگتانی وڑا کہ کارا آیاں، جد و جہد آیاں، تو من ہمے سما کناں کہ مئے لبزانک ءِ باندات براہدار بی، بشرطے کہ ما وتی جہدا برجم بداریں۔ کجام یک چیزے کنگ واسطہ الکاپیں، صاف و سلہیں کارے کہ بندات کنے، آئی واسطہ جہد و تکانسری ترا گیشتر کشگ کپی۔ پمی ہاترا ردانک نبشتہ کنگ، آئی وانگ، آئی پوہ بیگ، آئی سرپد بیگ گرانتریں در بابت، در نسبت شاعری ءَ۔ پمی ہاترا کسیں، منی خیال ءَ ردانک نویسی کم بیگا ایں۔ مستریں سوب اشیں کہ ما دری زباناں پوہ نہ ایں، سرپد نہ ایں، وانوک نزانیں، نابلد ایں۔ پمی ہاترا کسیں دری زباناں مئے لبزانک رجانک نہ بیگا ایں و دری پٹ پول نہ بیگا ایں۔ میان استمانی لبزانک ءَ ما وانوک نہ ایں، سرپد نہ ایں، سما نہ کنیں کہ میان استمانی لبزانک ءِ تہا چی انوں چیز نبشتہ بوگا ایں۔ پمی ہاترا مئے لبزانک رجانک بوگا نہ ایں۔ نثر ءِ باندات خراب نہ ایں۔ مرچی کہ استیں 2015 بگر 2018 ردانکی کتاب، آزمانکی کتاب یا فکشن ءِ سرا یا کہ گدار ءِ سرا ٹک ٹک ءَ نبشتہ کار نبشتہ کنگ بیگا۔ اگاں ہمے سفر آنی برجم بمانیت تو باندات بلوچی ءِ براہدار بیت کت کنت۔ من اگاں بگوشاں نوبل انعام یک وابے تو اے نہ بیتیں گپے، پرچا کہ دنیا ءِ توکا ہر مردمے کہ جد جہد کن، آ لازم وتی منزل ءَ سر بی، بلے استیں وہد ءَ نزیک آ وقت من گندگ بیگا نہ ایں، بلے شرط اش کہ ما جہد بکنیں، وتی جد جہد ءَ برجا بداریں، گڑا انشاءاللہ بگندے ما آ روچ ءَ سر بیت کت کنیں۔ گدار نویسی سرا کسیں آ رنگیں تجربہ کنگ ءِ گنجائش کہ استیں آ نہ بیگا۔ ایوکا مئے کرا یک مردمے منیر احمد بادینی کہ آئی ءَ گدار نویسی سرا لہتے تجربہ کتا۔ بلے منی خیال ءَ کسیں مئے لبزانک سرا گدار نویسی سرا آ تجربہ کہ کنگ بیگ لوٹاں آ بوگا نہ ایں و گنجائش باز آ اے تکا اگاں کسے کار کنگ بلوٹی تو۔ مئے اسکالر کہ استیں مرچی گیشتر ادا جیڑہ معاشی آں، تو ما پہ ہمے ہاترا کہ مارا یک الاؤنس کہ رسی، ایم فل الاؤنس یا کہ پی ایچ ڈی الاؤنس کہ استیں، مئے مردم گیشتر پہ زبان دوستی، دومی ہمے الاؤنس دوستی ءَ مئے لیکچرارشپ کہ استیں اے نیمگا رون، ایچ ای سی پالیسی ہم ہمشیں کہ ہر کس لیکچرارشپی فیلڈ توکا انت تو آ ایم فل و پی ایچ ڈی بکن۔ پمی ہاترا مئے کرا اسکالر گیشتر پیدا بیگا انت تو آ رنگیں اثر وتی زبان سرا چگل دیگا نہ کہ دیگ لوٹی آں۔ پرچا کہ آہانی نیت گیشتر پہ اے نیمگا انت، پمی ہاترا کسے آ اثر چگل دیگا نہ پہ زبان و لبزانک دیمروئی ءَ۔ کلو ہر وہد ہمے بیتا کہ آ راج دیم ءَ شت نہ کنت تاں کہ وانگ و زانگ ءِ نیمگ ءَ نہ رو۔ پمیشکا من گوشاں وانگ و زانگ المی پہ راجانی دیمروئی واسطہ۔